حضرت عبداللہ بن عکیم رضی اللہ تعالی عنہ درائینی، واجہ صلی اللہ علیہ وسلم درائینت، من تعلق شیئا وکل الیہ، ہر کسا یک چیزے کہ گٹا لونجان کو یا دستا بستی، تعویذے، بندے، چلہ و دگہ کڑا وغیرہ دستے کت، اللہ رب العالمین آئیا ہما چیزے حوالہ کن، اللہ مدد و کمک چاہے دور کاینت، اللہ رب العالمین آ مردم مدد و کمتا نہ کنت و اللہ رب العالمین وتی دستا کشی چا مردما۔ آ مردم ہما تعویذ و بند و کڑا وغیرہ نے حوالہ بیت۔ اللہ رحمت چاہے دور بیایاں، مسترین شوم و بدبخت ہمائیں۔ اللہ نبی فرمائے کہ اللہ رب العالمین شما آئی ہمائی حوالہ کنا، پرچہ کہ آئی بھروسہ و توکل و اعتماد ہمائی سرائیں، ہمائی سرا توکل کنگائیں، ہمائی بستا چمائی امید دارگائیں۔ اشی مقابلہ یا ہما مردم کہ وتی تعلقاتاں گوں اللہ رب العالمین ءَ داریت، اللہ رب العالمین آئی مدد و کمکا کاں، آئی ءَ چہ ہر مشکلاں چہ بچارینی، انچو کہ اللہ رب العالمین قرآن ءَ فرمائنی، ومن یتوکل علی اللہ فہو حسبہ، ہر کس کہ اللہ سرا بھروسہ بکاں، اللہ چہ امید بداری، اللہ رب العالمین آئی ءَ کافی ایں۔ یعنی کافی بوگے معنی چی ایں کہ اللہ رب العالمین آئی ءَ چہ ہر مصیبتا چہ بچارینی اور آئی ءَ چہ خرابین و بدین و بیمار و آفتان بچارینی۔ اور ہما مردم کہ تعویذ و بند و دگہ داگہ و چشیں کڑا وغیرہ دستا کننت و گٹان بنداں، آہاں چہ اللہ مدد کمک دور کیت، چشاں چہ مستریں بدبخت نی۔ بایدیں یک مسلمانی واسطہ تعلقاں گوں اللہ قائم بکاں، اللہ رب العالمین ءَ مدد و کمک بلوٹی، چہ تعویذ و بند و چی چیزاں وتارا دور بداری۔ دعا ایں کہ اللہ رب العالمین مارا شمارا عمل کنگ توفیقا بداں۔